अस्सलामु अलैकुम वरहमतुल्लाह। यंतम मुमिनीन मोमिनात खिदमत अनुक विलादत बासआदत हज़रत अबिल फ़ज़ल अब्बास क़मर बनी हाशिम अलैहिस्सलातु वस्सलाम तब्रीगो तहनियत अर्ज़बित। मौला हज़रत अबिल फ़ज़ल अब्बास फ़क़्पो माह शाबानी भी जगह औला अमीरुल मोमिनीन अलैहिस्सलातु वस्सलाम फ़क़्पे मुकर्रमा जुं हज़रत उम्मुल बनीन अलैहिस्सलाम फ़क़्पे शित्यानुगना दी दुनिया पे का तंस पछा छखनसों दी रिंचन पे मकाम मंजिलत रुकनतंगा दनाव डिक्की इमाम सज्जाद अलैहिस्सलातु वस्सलाम इसका सलमुस इन्न लिअम्मी अल अब्बास मंजिलतन इंदल्लाह यग़बितुहा जमीउश्शुहदा यौमल क़ियामा। ngataŋa taarif bed nakato mingachigi barenuk agar stoted nakato yek dafa ngataŋ tus am मामूली शख्सिगी stoted एक दफ़ा इमाम मासूम की मुबालगा में पे स्पेलचिग में पे हक़ाइक़ गांगमी का इल्म युद्खन अहाता युद्खन अशी पौनस औला हज़रत अबिल फ़ज़ल अब्बास देना शख्सियत पेन कि इमाम मासूम खचिगिस मुख्तलिफ बयानात का व मुख्तलिफ स्तुदखाउनी का स्तुद पचासों से इमाम सज्जाद अलैहिस्सलातु वस्सलाम इसका सलमुस मिन तस्ना गई अमू अब्बास ला खुदा इशित्या दुचुस मंजिलत न मकाम चियुत कि तमाम शुहदा कुन गंगमस क़ियामत ती जगह दे मकाम पुथों से गिब्ता बचैन काश दी मकाम पे गंगा चिया मत हंजरे अल्लाहु अकबर यारल तुस ngataŋa एक डिग्री एक मकाम ची के मिंगा चिक थोन न तो गा है दे डिग्री उमेद खान दे मकाम पर मन उमेद खान वादे रिश्ता न दे लेन पे अनु उमेद खान का तुस दोलस तो चैन गिब्ता बचैन दो मना छो तारीफ चिकमिन मसलन मिंगा चिक दरे डॉक्टर का तो इन का तो डॉक्टर मन मिन खानिस खुद मकाम पे किस्तो चाहिए आलिम इन का तो आलिम मिन खान जाहिल इस्तो पोद्यून मन फखर चिक मिन अम्मा ये वक़्त देना रिश्ते अनुयुद खान देना डॉक्टर कुन खुंती बारे अनुगना डॉक्टर कुन इस मिंगा चिकला लेक सिनस्तो तारीफ बे उलमा कुने अनुगना खुद दी इल्मियत खुरियत खान कुने अनुगना मिंगा चिगला खुनतेस्तोते खूब दूर लेक से न काबिल फ़ख्र इमाम सज्जाद अलैहिस्सलातु वस्सलाम इसकी का सलमुल जूज़ बना क़ियामत जगह शहादती मकाम पे कम मथुन खान गैर शहीद कुनिस्तो चिंजर ज़रबा में ग़ब्तबा चिंजर ज़रबा में जो इमाम सज्जाद इसकी का सलमुल हज के क़ियामल्ला शहदा यानी शहादत दे मकाम पे का थोन योद खान कुन अल्लाहु अकबर खुनतेस चिबा चेंजू ज़रबना हज़रत अब्बास फ़क़्पे दे मकाम पुथों से ग़ब्ता बचैन कि दी मकाम पे के चियमत हंजरे छानदुल लेक सिना हज़रत अब्बास फ़क़्पे मकाम व मंजिलत पे तरफला इशारा बेत कि खुदा तबारक व तआला इशित्या लेक सिना अज़ीम इन मयत पे रफ़ी इन मयत पे मकाम न मरतबे हज़रत अब्बास फ़क़्बुला शज़द सोंसियोतीन दीर इंचान खुजा पे मुख्तलिफ स्तुदखाना सिफ़ात न फ़ज़ाइल कुन अता युंग मछा सोंसत कि अस जुमला दोने अनुगना बाज़ सिफ़ात के हज़रत अब्बास फ़क़्पो गोया दने के शस बशा चाइनंग यगनो मशहूर सोंसियोतंग कि चिंगिज़ लंगा इशारा बेद चिचिक चीन जो ज़रबाना हज़रत अब्बास फ़क़्पे शुजाअत ना खुरी फ़क़्पे दिलावरी पुइन खुरी फ़क़्पे कहरमानी पो जिस तरह कहरमान अरब कहरमान लश्कर आगा रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम मौला अमीरुल मोमिनीन अलैहिस्सलातु वस्सलाम इन मिनंग देना तरपे का कहरमान अरब व कहरमान लश्कर मौला अबी अब्दुल्लाह हुसैन अलैहिस्सलाम हज़रत अब्बास फ़क़्पे
عباسیه زرسنجو زربنا عبسا لیکسنا خشم نخیانو یوما عباس صيغه مبالغه لیکسنا خشمناک نه غضبناک ده شیر پولا زرچایلو جنگلیانو کی باقی شیر کنی کن حتی چین زوانا لیکسنا خشم نه ده حالت پینو گیون منا حتی اش شیر کنی نا درخشه جکشه ادول زرچاین سوک عباس حضرت عباس فقبو مثل ادی شیر غضبناک نچوس کی باقی حتی تام سی کرن قوت نا کود کوریود کند دشمن کنین نا عباس فقبو نا روبرو چانا لرزه یونت پا جکست پا دارت پا چانا کری باوی فقبو لا اسد الله الغالب خدای ترقبو قهرمان این موید پیده سنگه زر لقب تو بچا سوان دی لقب پو مولا امیر المؤمنین فقبوز کری میگود عباس فقبو لا شزده بس که قهرمان زره پهلوان زره دی بارن غطان نمونه من موید جنگ صفین مولا امیر المؤمنین فقبو مقابل معاویہ علیہ اللعنہ کی مولانا کوئی بارے انو اتفاق سوان تاریخی کتاب کو نے دو سب سنسیود دے وقت میں انو مولا حضرت عباس فقبل اللوچا من جو زربانا 11-12 سال سنسفرو یک وقت حضرت فقبوس کری مبارک گردوں ایک نقاب تنسنا یونس دشمن برابر انو یون منا ابو الشعصا زربیود پی دی شخص پو کرن 1000 تپن برابر این موید پی لیک سنا قدرت نه کیوت چنچک معاویه سم حضرت عباس فقبونا مقابل لا کھوتن موید پی و خواه دستور تانس سونگ زربانا خوزز غزر نس تپس تونچیک ندنده این موید پی دونگی فریزمان چینجو یک نو به حرمتین دنیا فرزمانه کوئی قدرت پو ترک حساب بسید ترک کیوں سی لذا خوزز نا انگا چامد بلکہ خواه فردون یاد پالو ده فردون کا رستان چیچی بس جو زربانا دی شخص پنا برابر لت همواتانس تاغمانا حضرت عباس فقبر مقابل لیون مچک فروچک پو جہنم واصل بس نیسری سرطانس دیا طرفے کہ فردون کا جہنم واصل بس جہنم واصل بانا کل لیک سنا خشم نہ غضب انو یونس انتقام لینو گزرے ابو الشعصا یون منا مولا ابو الفضل العباس فقبوز دی ابو الشعصا پسنگ جس طرح غتانا جنگ خیبری بارنگ میں تا کہ مرحب منا چھوچو انچی یون منا کری فنو حارس سات انتقام لن میون منا مولا امیر المؤمنین فقبوز ضربت چی کا جہنم واصل بسنگ دیا طرفے کہ ابو الشعثا ضربوید پی دی شخص پو کرتا پستون چک نہ برابر چھایود پی کھری مل سے کا اولی کا کھری فرض ننگو عیب شسنگ آر شسنگ کی فرور دن کا جہنم واصل وسنا مولا ابو الفضل العباس فقبوز قدرت الہی کا ابو الشعثا سن جہنم واصل بس 11-12 سال پفرو چھانا حضرت عباس فقبو شجاعت نا پہلوانی پو معروف نتا تاریخ سب سنسیو و از جملہ مولا فقبو لیک سنا بارز ان میود پی معروف ستد کھاونے انہوں نے چچک کھری ایثار و فداکاری پو ان کھری عہد برادری پو نسبت با امام حسین علیہ السلام و ولی خدا ایفا بس جامع عملیس کن مید پو حضرت عباس یعنی ایثار انوک وفاداری انوک لیک سن بارز ان مید پی مولا چک کہ جس طرح ینگ کھری بوا امیر المؤمنین علیہ السلام فقبوز پیغمبر فقبنا نسب اللہ کامل برادری و وفادری کا عمل بسنگ وفادار یتپنان داونا توصل حضرت عباس فقبوز امام حسین نسب اللہ غطنگا تاریخ انسانیت انوک تاریخ بشریت انوک جوڑی نیس فونو جوڑی نیس تھونگ مچاچت کی دیونا چوس
yang برادر چک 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 पे फरिज حمایت بکن ایثار و فداکاری بکن مت پنزرد عزیزان کن جوڑی چک پسین جو زربانا مولا امیر المؤمنین فقپنا خود حضرت رسول فقپوش که خداز دیرین چنگ اس کے بارے انوک عقد اخوت نا برادری چنسان کاملا مولا امیر المؤمنین فقپوش دیکا وفا بس و کھری فق پہ ایثار پو پیغمبر نہ نسب اللہ عالم انسانی اللہ ستن مچاسو دی بارے غطایوں سے جبرائیل فق پنا میکائیل فق پہ بارے انو خدای رسنگ مزاد پسی بس دجو زربانا عقد برادری چینس غاز کھنتان چک چے پہ فرس برادر بس قرار تاس لیکن چک پہ عمر پو طولانی چک پہ عمر پو کم یود اب چک چک پہ فرض بائین فنوین گنگ پہ کہ ایثار با حاضر یود رنگ از کم عمر پہ انتخاب بس ہیں اے فنو چک پلا عمر طولانی پچی بچے جو ایثار با ضربانا جبرائیل نا میکائیل کھری ملسے کا مکس بس کھل کہ طولانی موت عمر پہ اولا شزد باید پیشی تیانوکنا ادی وقت پہ انوک لیلت المبیت کہ پیغمبر فق پو مکی کے نا مدینی طرف لہجرت باید پہ وقت پہ انوک کفار قریش اشتانو نا خطر چھانا مولا امیر المؤمنین فق پو جنس مالکا زم شکسیت پہ نا مولا امیر المؤمنین فق پو خورسترق پلق پہ کہ ہوں سے پیغمبر فق پو فدا بس ایثار بس یوت پہ نا خداز کا سلم زل جبرائیل نا میکائیل تس سے کا دی زمسمال پہ کنیلی ود کھن پو علی پیغمبر نا کوئی بارے انوانگز عقد اخوت و برادری چیز اب تز دی شخص پوز کھری استرق پو فدا بس پیغمبر فقی کا ایثار بس سن کھنتاں علی حفاظت نسترنگ لک سمنگنا دستور تانس جبرائیل نا میکائیل یونس چک پو گوئی فقس پلا چک پو کاغیوس پلا فخر نا افتخار بین بخن مبارک دک یرنگ نا چوخ شکسیود لے پسر ابی طالب لعلی مرتضی ان اللہ یباہی بک الملائکہ خدا تبارک و تعالی شبت زربانا فرشتاؤن لا افتخار باچت ستوت پچاچت یری وجود پہ کا دو برادر جوڑی چگن کہ تاریخ انسانیت نغتا دون چوخ شکتھوں مچابت ینگ جوڑی چچک پو دراوین کی حضرت ابو الفضل العباس فق پو نسبت با امام حسین علیہ السلام سام سک ایثار و فداکاری کی دیاناو غتاں مثال من نڈیک کہ نہر فرات کے تھونے دسکم سے آتش دے وقت پہ انو آخر چھتوں من ینچایو تنچک فن حسین فذکر الحسین حسین یاد یومنا حاضر مسون کہ فونے اس کو مشس پہ کہ کھریس کو مشس پو دل لفظیں سے چھتوں نگزرے اجازمتاں حضرت عباس فق پولا لذا اصلا جس طرح مولا امیر المؤمنین فق پو یک نو پیغمبر نا نسبت اللہ چیوت پنجو زربانا رگوف حفظ غلام چی نا چوشک انا عبد من عبید محمد نا یک چون چی چوشک نوکر چی چوشکین متواضع نرگوف حفظ تسلیم محضیت پنان حضرت ابو الفضل العباس فق پانگ فن حسین نسب اللہ کھری حجت خدا و کھری تس امام پن نسب اللہ یک غلام چی نہ چوشک نہ صرف مثل یک برادر چک بلکہ دے کر گلے یک غلام چی نہ چوشک تسلیم محض یوت پا متواضع نرگف حفظ حضرت عباس فق پا امام حسین خدم اللہ سکیوت پہ وقت کنگا جکس زر اجازہ لنمت پا امام خدم اللہ دک پا مت پا و امام جک زر اجازہ تنگ منا مثل یک غلام چین چوخشک متواضع نرگف حفظ بس امام نے مقابل لجکس بچھاچت پت دی صفات کنین و خصوصاً آخری کا مقام شہادت کے دھونے دے منزلتا عند اللہ یغبطها جمیع الشہداء یوم القیامہ دی مقام و منزلت پو خدای تبارک و تعالی کنا لن مشکھنسوں از جملہ باب الحوائج لقب کنیاں چچک حاجت کن چن چک پیوت پی الشپا چھانا انشاءاللہ حضرت عباس فق پو واسطہ کھوری چلت غتنگنگ میچی حاجات تنگویدنا
खुदाया बारी इलाह च हाजातुन गोंद रवाशज दबस इल्तिमास दुआ ज़रूरत खन कुन हाजातुन गोंद रवाशज दबस या अल्लाह अल्लाहुम्मा अज्जिल फी फरज मौलाना साहिबिल अस्र वज़्ज़मान। वस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकातुहू।